بسم الله الرحمن الرحيم لقد رضي الله عن المؤمنين إذ يبايعونك تحت الشجرة فعلم ما في قلوبهم فأنزل السكينة عليهم وأصابهم فتحا قريبا ہر قسم دی حمد و ثنا تعریفات تسبیحات اللہ سبحانہ و تعالی دی ذات گرامی تے درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء شفیع المسلمین رحمت للعالمین ساری کائنات رہبر رہنما پیشوا مقتدا حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے ماہ ذلحج دا مہینہ جس دی اج 14 تاریخ ہے اسلامی مہینیاں وچوں اے مہینہ سال دا آخری مہینہ ہویا کردا ہے اس ذلحج دے مہینے دے اندر تسی بہت بڑا ایک فریضہ سنت ابراہیمی ادا کر چکے ہو عید الاضحیٰ دے ایام گزر چکے نے اسے مہینے دی 18 تاریخ نو نبی پاک علیہ الصلات و السلام دے دور داماد امیر المومنین خلیفۃ المسلمین 44 لاکھ مربع میل تے اسلام دا پرچم بلند کرن والا سیدنا حضرت عثمان بن عفان کہو رضی اللہ تعالی عنہ دی شہادت دا سانحہ پیش آیا ہے دعائے فرماؤ جتھے پیارے عثمان لیٹے نے اللہ کروڑا رحمتاں دی برکھا نازل فرمائے حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ جنہ دی شخصیت کسے تعارف دی محتاج نہیں ہر مسلمان اسلام نال تعلق رکھن والا اس باتوں بخوبی علم رکھد ہے کہ نبی پاک علیہ الصلات والسلام تو بعد مسلمانوں دے اول خلیفہ جڑے بنے نے انہاں دا نام ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ سوا 2 سال دے قریب انہاں دی حکومت رہی خلافت رہی انہاں دے جان تو بعد خلیفہ دوم مراد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ انہاں دی 10.5 سال دے قریب حکومت رہی اس تو بعد حضرت عثمان بن عفان اسلام دے تیسرے خلیفہ نے امیر المومنین نے خلیفۃ المسلمین نے حضرت عثمان
عفان دے بیٹے نے مکے دے اندر چار خاندان مشہور سن، انہاں دے وچوں حضرت عثمان دا خاندان بھی بڑی عصمت رکھدا سی، انہاں دے والد بہت زیادہ مالدار سن، تجارت شام دے علاقے وچ اس ملک وچ کیتا کردے سن، انہاں دے تین بیٹے جنہاں دے وچوں جنہاں دا تذکرہ میں کرن لگا، حضرت عثمان کہوں رضی اللہ تعالی عنہ، انہاں دا تے ابو بکر صدیق دا بڑا گہرا دوستانہ تعلق سی، تو امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دین حق دی آواز نو جدو بلند فرمایا، لوگاں نو دین اسلام دی دعوت دیتی، سر فہرست جنہیں سب تو پہلا اسلام قبول کیتا ہے ان دا نائے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ، بچیاں دے وچوں سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ، غلاماں دے وچوں سیدنا زید بن حارثہ رضی اللہ تعالی عنہ، عورتاں وچوں ام المومنین اما جی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا، تے حضرت ابو بکر صدیق دعوت اسلام جدوں قبول کرن تو بعد اپنے گھر اندر تشریف فرمانے پیارے عثمان آئے، آپ نے دعوت اسلام ان اگے پیش فرمائی، اسلام دی دعوت دیتی، باتاں ہو رہی نے تے امام الانبیاء حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت ابو بکر دے گھر تشریف لے آئے، اسے مجلس دے اندر حضرت عثمان نے اسلام نو قبول فرما لیا ہے، اور اسلام قبول کرن وچ پیارے عثمان دا چوتھا نمبر ہے، جڑا دین دے کماں وچ پہلا ہوندا ہے رب دی جنت وچ بھی، بولو والسابقون السابقون اولئک المقربون فی جنات النعیم سلۃ من الاولین وقلیل من الاخرین. پیارے عثمان نے کلمہ پڑھیا، مسلمان ہو جاندے نے، گواہی دے رہے نے، واشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ، واشہد ان محمدن عبدہ ورسولہ. حضرت عثمان مالدار بھی بڑے نے، حسین بھی بڑے نے، سبحان اللہ، اور تواڈے تے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے عثمان دی شرافت ویکھ کے، عثمان دی دیانت ویکھ کے، عثمان دا ایمان ویکھ کے اپنی بیٹی حضرت رقیہ دا نکاح پیارے عثمان نال کر دیتا ہے، سبحان اللہ. آئیے ہن گل سننا تے ان نال پیارے عثمان نو اپنا داماد بنا لے، سبحان اللہ. ایک دن حضرت اسامہ بن زید، انہاں دی چھوٹی جی عمر ہے، تے میرے آقا نے حضرت عثمان ول حضرت اسامہ بن زید نو گوشت سالن دے کے بھیجے، سبحان اللہ. حضرت عثمان دے گھر ول جاندے نے، جا کے دستک دیندے نے، سبحان اللہ. تے حضرت عثمان دروازہ کھول دے نے، ایک پاسے جناب رقیہ بیٹھیاں نے اور دوسرے پاسے پیارے عثمان بیٹھے نے، سبحان اللہ. تے اسامہ بن زید نا اے سالن دے کے نبی پاک علیہ الصلوۃ والسلام
ਆਉਂਦੀ ਇਹ ਦਿੱਤੀ ਹੋਈ ਚੀਜ਼ ਪੇਸ਼ ਕਰਦੇ ਨੇ ਤੇ ਦੇਰ ਤੱਕ ਵਿੰਦੇ ਰਹਿ ਤੇ ਲੇਟ ਹੋ ਗਏ ਤੇ ਮੇਰੇ ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਉਸਾਮਾ ਬਿਨ ਜ਼ੈਦ ਲੇਟ ਆਇਆ ਕੀ ਗੱਲ ਹੈ ਤੇ ਉਸਾਮਾ ਬਿਨ ਜ਼ੈਦ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਸੋਹਣਿਆ ਮੈਂ ਤੁਹਾਡੀ ਬੇਟੀ ਨੂੰ ਬੜਾ ਹੀ ਖੁਸ਼ ਵੇਖ ਕੇ ਆਇਆ ਵਾਂ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਉਹ ਸਮਨਾਬਾਦੀ ਆ ਫੈਸਲਾਬਾਦੀ ਆ ਜਿਹਦੀ ਧੀ ਦੁਖੀ ਉਹਦਾ ਸਾਰਾ ਜੱਗ ਦੁਖੀ ਔਰ ਜਿਹਦੀ ਧੀ ਸੁਖੀ ਉਹਦਾ ਸਾਰਾ ਜੱਗ ਸੁਖੀ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਹਜ਼ਰਤ ਉਸਾਮਾ ਬਿਨ ਜ਼ੈਦ ਆਉਂਦੇ ਨੇ ਅੱਲਾ ਦੇ ਰਸੂਲ ਜੀ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਉਸਮਾਨ ਨੂੰ ਤੇ ਤੁਹਾਡੀ ਰੁਕਈਆ ਨੂੰ ਇੰਜ ਵੇਖਿਆ ਜਿਵੇਂ ਆਸਮਾਨਾਂ ਤੋਂ ਫਰਿਸ਼ਤਿਆਂ ਦੀ ਜੋੜੀ ਉਤਰਾਈ ਹੈ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਮੇਰੇ ਆਗਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਉਸਾਮਾ ਬਿਨ ਜ਼ੈਦ ਮੈਨੂੰ ਇੱਕ ਵੇਰਾ ਫਿਰ ਤੇ ਦੱਸ ਅੱਲਾ ਦੇ ਰਸੂਲ ਜੀ ਮੈਂ ਤੁਹਾਡੀ ਰੁਕਈਆ ਨੂੰ ਤੁਹਾਡੇ ਉਸਮਾਨ ਨੂੰ ਬੜਾ ਹੀ ਖੁਸ਼ ਵੇਖਿਆ ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮੇਰੇ ਸਹਾਬਾ ਨੂੰ ਬੁਲਾਓ ਅਬੂ ਬਕਰ ਸਿੱਦੀਕ ਨੂੰ ਬੁਲਾਇਆ ਜਾਂਦਾ ਹੈ ਹੋਰ ਵੀ ਸਹਾਬਾ ਆਏ ਫਰਮਾਇਆ ਇਹਨਾਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਮੈਨੂੰ ਫਿਰ ਤੇ ਦੱਸ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਹਜ਼ਰਤ ਉਸਾਮਾ ਬਿਨ ਜ਼ੈਦ ਦੱਸਦੇ ਨੇ ਤੇ ਅੱਲਾ ਦੇ ਰਸੂਲ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਐ ਅੱਲਾ ਮੈਂ ਉਸਮਾਨ ਤੇ ਰਾਜ਼ੀ ਹੋ ਗਿਆ ਵਾਂ ਤੂੰ ਵੀ ਉਸਮਾਨ ਤੇ ਰਾਜ਼ੀ ਹੋ ਜਾ ਕੌਣ ਪਿਆਰੇ ਉਸਮਾਨ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਨੂੰ ਹਿਜਰਤ ਦਾ ਮੌਕਾ ਆਇਆ ਮੇਰੇ ਆਕਾ ਨੇ ਸਹਾਬਾ ਨੂੰ ਇਜਾਜ਼ਤ ਦਿੱਤੀ ਹੈ ਮੱਕਾ ਛੋੜ ਕੇ ਹਬਸ਼ੇ ਦੇ ਮੁਲਕ ਅੰਦਰ ਚਲੇ ਜਾਓ ਸਹਾਬਾ ਨੇ ਤਿਆਰੀਆਂ ਫਰਮਾ ਲਈਆਂ ਮੇ ਤੇ ਪਿਆਰੇ ਉਸਮਾਨ ਨੇ ਆਪਣੀ ਬੀਵੀ ਤੇ ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਬੇਟੀ ਹਜ਼ਰਤ ਰੁਕਈਆ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹਾ ਨੂੰ ਨਾਲ ਲਿਆ ਮੱਕਾ ਛੋੜ ਕੇ ਹਬਸ਼ੇ ਦੇ ਮੁਲਕ ਅੰਦਰ ਚਲੇ ਜਾਂਦੇ ਨੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਜਿਹਨੇ ਬੀਵੀ ਸਮੇਤ ਹਿਜਰਤ ਕੀਤੀ ਹੈ ਇਸਲਾਮ ਦੇ ਅੰਦਰ ਉਹ ਪਿਆਰੇ ਉਸਮਾਨ ਨੇ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੋ ਫਿਰ ਹਾਲਾਤ ਬਦਲਦੇ ਨੇ ਜਦੋਂ ਸਹਾਬਾ ਹਿਜਰਤ ਕਰਕੇ ਮਦੀਨੇ ਵੱਲ ਆਉਂਦੇ ਨੇ ਤੇ ਪਿਆਰੇ ਉਸਮਾਨ ਨੇ ਆਪਣੀ ਬੀਵੀ ਹਜ਼ਰਤ ਰੁਕਈਆ ਨੂੰ ਨਾਲ ਲੈ ਆਏ ਤੇ ਮਦੀਨੇ ਚਲੇ ਗਏ ਨੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਉਹ ਜਿਹਨੇ ਅੱਲਾ ਦੀ ਰਾਹ ਵਿੱਚ ਦੋ ਦਫ਼ਾ ਹਿਜਰਤ ਕੀਤੀ ਹੈ ਉਹਨੂੰ ਉਸਮਾਨ ਆਖਿਆ ਜਾਂਦਾ ਹੈ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ ਹਜ਼ਰਤ ਉਸਮਾਨ ਆਏ ਤਜਾਰਤ ਕਰਦੇ ਸਨ ਬਹੁਤ ਬੜਾ ਕਾਰੋਬਾਰ ਹੈ ਇੱਧਰ ਸਹਾਬਾ ਮਦੀਨੇ ਆਏ ਮਦੀਨੇ ਇੱਕੋ ਹੀ ਕੂਆਂ ਹੈ ਮਿੱਠੇ ਪਾਣੀ ਦਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਉਹ ਜਿੰਦਾ ਮਾਲਿਕ ਇੱਕ ਯਹੂਦੀ ਹੈ ਬੜੇ ਮਹਿੰਗੇ ਦਾਮਾਂ ਅੰਦਰ ਪਾਣੀ ਫਰੋਹਤ ਕਰਦਾ ਤੇ ਮੇਰੇ ਆਕਾ ਦੇ ਸਹਾਬਾ ਕਈ ਮਾੜੇ ਵੀ ਨੇ ਇੰਨੇ ਪੈਸੇ ਦੇਣ ਜੋਗੇ ਨਹੀਂ ਮੇਰੇ ਆਕਾ ਅਲੈਹਿਸ ਸਲਾਤੋ ਵਸਲਾਮ ਨੇ ਆਪਣੇ ਸਹਾਬਾ ਨੂੰ ਬੁਲਾਇਆ ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕਿਹੜਾ ਜਿਹੜਾ ਯਹੂਦੀ ਕੋਲੋਂ ਇਹ ਕੂਆਂ ਖਰੀਦ ਕੇ ਅੱਲਾ ਦੇ ਨਾਮ ਤੇ ਮੁਸਲਮਾਨਾਂ ਵਾਸਤੇ ਵਕਫ ਕਰਦਾ ਮੈਂ ਮੁਹੰਮਦੋਂ ਦੀ ਜੰਨਤ ਦਾ ਜ਼ਮੀਨਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਤੇ ਸਹਾਬਾ ਵਿੱਚੋਂ ਕੌਣ ਖੜਾ ਹੋਇਆ ਉਹ ਬੋਲੋ ਸਾਰੇ ਪਿਆਰ ਨਾਲ ਕੌਣ ਖੜਾ ਹੋਇਆ ਪਿਆਰਾ ਉਸਮਾਨ ਸੋਹਣਿਆ ਜੰਨਤ ਦੇ ਜ਼ਾਮਿਨ ਤੁਸੀਂ ਬਣ ਜਾਓ ਇਹ ਕੂਆਂ ਮੈਂ ਖਰੀਦ ਲੈਣਾ ਵਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਅੱਲਾ ਦੇ ਨਾਮ ਤੇ ਵਕਫ ਕਰ ਦੇਣਾ ਔਰ ਜਿੰਦੀ ਜੰਨਤ ਦਾ ਜ਼ਾਮਿਨ ਆਮਿਨਾ ਦਾ ਲਾਲ ਹੋਏ ਉਹ ਕਦੀ ਜਹਨਮੀ ਹੋ ਸਕਦਾ ਉਹ ਕਦੀ ਜਹਨਮੀ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦਾ ਹਜ਼ਰਤ ਉਸਮਾਨ ਨੇ ਇਸ ਯਹੂਦੀ ਨਾਲ ਗੱਲ ਕੀਤੀ ਇਹਨੇ ਆਖਿਆ ਜੀ ਮੈਂ ਅੱਧਾ ਹੀ ਫਰੋਹਤ ਕਰਾਂਗਾ ਇੱਕ ਦਿਨ ਵਾਰੀ ਤੁਹਾਡੀ ਹੋਏਗੀ ਤੇ ਇੱਕ ਦਿਨ ਵਾਰੀ ਮੇਰੀ ਹੋਏਗੀ ਕਿਉਂਕਿ ਮੇਰਾ ਤੇ ਕਾਰੋਬਾਰ ਹੀ ਇਹ ਵੇ ਲੇਕਿਨ ਹਜ਼ਰਤ ਉਸਮਾਨ ਨੇ ਖਰੀਦਿਆ ਜਿਸ ਦਿਨ ਵਾਰੀ ਪਿਆਰੇ ਉਸਮਾਨ ਦੀ ਹੈ ਪਿਆਰੇ ਉਸਮਾਨ ਪੈਸੇ ਨਹੀਂ ਲੈਂਦੇ ਐਲਾਨ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਜਿਹਨੂੰ ਜਿੰਨੀ ਜਿੰਨੀ ਲੋੜ ਬਗੈਰ ਪੈਸਿਆਂ ਤੋਂ ਪਾਣੀ ਲੈ ਜਾਏ ਜਿਹਨੂੰ ਜਿੰਨੀ ਜਿੰਨੀ ਲੋੜ ਬਗੈਰ ਪੈਸਿਆਂ ਤੋਂ ਪਾਣੀ ਲੈ ਜਾਏ ਤੇ ਉਹਨੂੰ ਯਹੂਦੀ ਦੇ ਹਾਏ ਕਾਰੋਬਾਰ ਠੱਪ ਹੋ ਜਾਂਦਾ ਉਹਦੇ ਕੋਲੋਂ ਕੋਈ ਪਾਣੀ ਨਹੀਂ ਲੈਂਦਾ ਜਿੱਦਣ ਉਸਮਾਨ ਦੀ ਵਾਰੀ ਹੈ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ ਭਾਵੇਂ ਯਹੂਦੀ ਪਾਣੀ ਲੈ ਉਹਦੇ ਕੋਲ ਵੀ ਪੈਸੇ ਕੋਈ ਨਹੀਂ ਮੁਸਲਮਾਨ ਲੈ ਉਹਦੇ ਕੋਲ ਵੀ ਪੈਸਿਆਂ ਦਾ ਮੁਤਾਲਬਾ ਗੋਣੀ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਇਹ ਯਹੂਦੀ ਆਇਆ ਕਹਿਣ ਲੱਗਾ ਅੱਲਾ ਦੇ ਰਸੂਲ ਜੀ ਇਹ ਦੂਸਰਾ ਹਿੱਸਾ ਵੀ
خرید لو. تے میرے آقا نے پھر صحابہ نو بلایا جڑا دوسرا حصہ خریدے گا میں ان دی جنت دا ضامن ہاں. وہ بھی حصہ خریدے تے پیارے عثمان نے رضی اللہ تعالیٰ عنہ ایک کنواں اللہ دے نام تے وقف کر دیتا ہے. ہن گل ایتھے لکھن والی ہے سن والی ہے ایمان دا حصہ ہے. اس کنویں تو پانی آمنہ دا لال پیوے, اس کنویں تو پانی ابو بکر صدیق پیوے, اس کنویں تو پانی عمر بن خطاب پیوے, ازواج محترات بین اہل بیت مین او پیارا علی پانی پیوے تے عثمان دے خریدے ہوئے کنویں تو پیوے, حسن پانی پیوے, حسین پانی پیوے, اور زندہ پانی ہائے استعمال حسنین کریمین کرن اون دے جنتی ہون وچ شک ہو سکدا. آئیے ہن سننا دھیان لال تواڈے تے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابہ ودے جا رہے نے ودے جا رہے نے تے مسجد نبوی تنگ ہو جاندی ہے. میرے آقا فرماندے نے صحابہ نو کٹھیاں کر کے اے کیڑا بندہ جڑا نال دا مکان خرید کے مسجد وچ شامل کر دے میں محمد دی جنت دا ضامن. کون اٹھیا پیار نال کہو کون اٹھیا؟ سونیا جنہ دے زامین تسی ہو جاؤ, اے مکان خرید کے مسجد میں میں شامل کر دینا. سبحان اللہ, اور جس مسجد میں ایک نماز پڑھیے ایک نماز دے بدلے ہزار نماز دا ثواب مل جاندہ ہے. وہ مسجد وسیع کروائی تے کنے پیارے عثمان نے رضی اللہ تعالیٰ عنہ. ایام گزرے لیل و نہار گزرے جنگ بدر دے دن آ جاندے نے تے میرے آقا صلی اللہ علیہ وسلم دی بیٹی حضرت رقیہ بیمار ہو جاندیاں نے, بخار بخار چڑھے ہے, خسرے دی بیماری اندر مبتلا نے. تے میرے آقا فرماندے نے عثمان تیری بیوی تے میری بیٹی رقیہ بیمار ہے, تو میدان بدر وچ نہیں جانا, اندیاں تے مارداریاں کر, میں میدان بدر وچ تینوں اپنے نال ہی سمجھاں گا. سبحان اللہ, اسامہ بن زید نو وی پیارے عثمان نو وی پیچھے ٹھہرا دیتا ہے. ادھر حضرت رقیہ لیٹیاں نے آمنہ دے لال میدان بدر اندر چلے گئے نے. سبحان اللہ, تے آندیاں کی نے عثمان جی پتا کرو میرے ابو دی خرید دی کوئی خبر آئی ہے کہ نہیں؟ بیٹیاں نو اپنے ماپیاں نال کنا پیار ہوندا ہے, بیٹیاں اپنے والد نال کنی محبت کردیاں نے. حضرت رقیہ بخار چڑھے تے پیارے عثمان آندے نے میں پتہ کر کے آیا کوئی خبر نہیں آ رہی. حضرت رقیہ نے ہاتھ جھکے تے کیندے اگے تے آندیاں نے یا حیو یا قیوم بی رحمتی کا نستاغیس, اے قیم دیم رہن والے اللہ میدان بدر اندر میرے ابونو فتح عطا فرما. میرا یقین تے ایمان اللہ تیاں پہنا دے اٹھے ہاتھ خالی نیچے موڑ دا. اللہ اکبر اللہ اکبر کبیرہ دعا کر دیاں جاندیاں نے, موت وقت متعین ادھرو موت پیغام آ جاندا ہے. پاوے نبی دی بیٹی ہوئے تے پاوے بیوی ہوئے موت آنی آنی ہے. اللہ اکبر کبیرہ, حضرت رقیہ دی روح پرواز کر جاندی ہے, اے دعا والے ہاتھ ہولی ہولی تھلے آ جاندے نے. اے میرے عثمان نہ دے کفن دفن دا انتظام فرما رہے نے. ادھر سونے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام نو اللہ پاک نے بدر دے میدان اندر فتح عطا فرما دیتی ہے, صحابہ خوشی خوشی آ رہے نے. تے میرے آقا صلی اللہ علیہ وسلم جدو مدینے وچ داخل ہوئے, میرے آقا کدی ادھر ویندے نے کدی ادھر ویندے نے, ایک صحابی آندا سونیا تسی کنو تلاش کر رہے ہو؟ نبی پاک فرما دے نے نہ میرا عثمان نظر آ رہا ہے نہ میری رقیہ نظر آ رہی ہے. اللہ دے رسول جی تواڈی رقیہ تواڈا راہ تک دی
اللہ کل چلی گئی ہے. اللہ اکبر کبیرہ. میرے آقا فرما دینے منو میری بیٹی دی قبر تے لے جاؤ, مٹی پائی جا رہی ہے. میرے آقا دیا نظرہ پیانے تے عثمان دیا کھامی چوہاں سوہاں دیا لڑیاں بجیاں ہویاں نے. میرے آقا نے اپنا ہاتھ مبارک عثمان دے کندے تے رکھے ہے تے آقا فرما دینے عثمان کی گالے. اللہ دے رسول جی جڑا دمادی والا رشتہ تو آٹے نل جڑیا سی آج ٹوٹ گئے ہے. فرمایا عثمان پریشان نہ ہو, میں رکیہ دی پین امی کلثوم دا نکاح بھی تیرے نل کر دیتا ہے. جندہ جوائی چنگا نہ ہوئے ایک بیٹی دا رشتہ دے دیندہ دوجی دے دیندے تیار نہیں ہوندہ. جدو میں کلثوم ہی اللہ نو پیاریاں ہو جاندیاں نے تے میرے آقا فرما دینے او پیارے عثمان ہون تے میری بیٹی کوئی نہیں, اگر میریاں 40 بیٹیاں ہوندیاں فوت ہوندیاں جاندیاں میں تیرے نہ نکاح کردہ جاندہ. سبحان اللہ. کون پیارا عثمان. ایک دن میرے آقا بیٹھے نے رضی اللہ تعالیٰ نو, میرے آقا نے ٹیک لائیے اے پنڈلی تو کپڑا پیچھے ہٹے ہے. ابو بکر صدیق آدھے نے, میرے آقا اونجی بیٹھے رہتے نے. عمر بن خطاب آدھے نے, میرے آقا اس طرح ہی بیٹھے رہتے نے. پیارا عثمان آیا, میرے آقا نے ٹیک بھی چھڑ دیتی ہے. اے کپڑا جڑا پنڈلی تو پیچھے ہٹے اوپر کر لیں دینے. سبحان اللہ. وہ تھوڑی دیر گزری, ابو بکر صدیق بھی چلے جان دینے, عمر بن خطاب بھی چلے جان دینے, پیارے عثمان بھی چلے جان دینے. اما جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ مزکیہ فرما دیا نے, اللہ دے رسول جی میں تھانوں ایک گل نہ پوچھا. آقا فرما دینے عائشہ پوچھ کے گل پوچھنا چاہنی ہے. فرمایا میرے ابو آئے تسی ان جی بیٹھے رہے, عمر بن خطاب تاب آیا تسی ان جی بیٹھے رہے, پیارا عثمان آیا تسا ٹیک بھی چھڑ دیتی ہے. اے پنڈلی تو کپڑا جڑا پیچھے ہٹیا سی اے بھی اوپر کر لے. میرے آقا فرما دینے ایسا جندی حیا آسمان دے ملائکہ کر دینے, اندی حیا میں محمد کیوں نہ کراں. ہے کامل الایمان والحیا عثمان رضی اللہ تعالیٰ نو, بڑے حیا والے شرم والے او پیارے عثمان رضی اللہ تعالیٰ نو. ایک اور موقع ہوندا ہے, میرے آقا صلی اللہ علیہ وسلم دے گھر کئی دن گزر گئے نے, کھان واسطے کوئی چیز نہیں. اللہ اکبر کبیرہ. تے پیارے عثمان آئے, آن کے دروازے تے دستک دین دینے. اما جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ مزکیہ پوچھ دینے, اللہ دے رسول کی درگاہ نے. فرمایا عثمان اج کئی دن ہو گئے نے, اللہ دے رسول نے کچھ نہیں کھادا, مسجد وچ گئے نے. پیارے عثمان واپس آئے, گھر آ کے جناب جواں دا آٹا ایک تھیلے وچ پایا, ایک تھیلے وچ بکری دا گوشت پایا اور نقدی پیسے بھی پکڑے نے. سبحان اللہ. ادھر اللہ دے رسول مسجد وچ نماز پڑھ کے دعا کر رہے نے. سبحان اللہ. یہ ساریاں چیزاں دیکھے اما جی نو فرما دینے, جدو بھی کوئی ضرورت پہ تے اپنے عثمان نو آواز دے لیا کرو. سبحان اللہ. یہ ساریاں چیزاں دے کے واپس آ جاندے نے, اللہ دے رسول مسجد وچوں گھر آئے نے. ایسا کوئی چیز آئی ہے کہ نہیں؟ فرمایا تہاڈا عثمان آیا, گوشت بھی دے گیا, آٹا بھی دے گیا تے پیسے بھی دے گیا ہے. میرے آقا مسجد وچ آئے, ہاتھ چکے نے, اللہ میں عثمان تے راضی ہو گیا, تم ہی عثمان تے راضی ہو جا. سبحان اللہ. کون پیارا عثمان. بھائی اللہ تانوں مدینے جانا نصیب فرمائے. آمین. پیار نال آکھو اوہد پہاڑ بہت بڑا پہاڑ ہے, اللہ تانوں اپنی اکھاں نال ویکھن دا موقع نصیب فرمائے. میرے آقا اس پہاڑ تے کھڑے نے, حدیث پاک اندر موجود ہے, ابو بکر بھی کھلوتے نے, عمر بھی کھلوتے نے, پیارے عثمان بھی کھلوتے نے. یہ پہاڑ محبت نال ہلنا شروع کر دیندا ہے. میرے آقا نے دیوتے اپنی اڈی ایڑی ماری ہے. سبحان اللہ. آ فرماندے نے پہاڑ
ਹੜ ਠਹਿਰ ਜਾ, ਇੱਕ ਤੇਰੇ ਤੇ ਨਬੀ ਖਲੋਤਾ, ਇੱਕ ਤੇਰੇ ਤੇ ਸਿੱਧੀ ਖਲੋਤਾ, ਦੋ ਤੇਰੇ ਤੇ ਸ਼ਹੀਦ ਖਲੋਤੇ ਨੇ। ਉਹ ਸ਼ਹੀਦ ਕੌਣ? ਉਮਰ ਬਿਨ ਖਤਾਬ ਤੇ ਪਿਆਰਾ ਪਿਆਰਾ ਉਸਮਾਨ, ਜਿੰਦੀ ਸ਼ਹਾਦਤ ਦੀ ਗਵਾਹੀ ਆਮਿਨਾ ਦੇ ਲਾਲ ਨੇ ਆਪਣੀ ਜ਼ਿੰਦਗੀ ਪਾਕ ਦੇ ਅੰਦਰ ਦਿੱਤੀ ਹੈ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ, ਆਓ ਹੁਣ ਸੁਣੋ ਧਿਆਨ ਲਾਲ। ਮੱਕਾ ਛੋੜ ਕੇ ਜਦੋਂ ਆਕਾ ਮਦੀਨੇ ਆਏ ਨੇ, 6 ਸਾਲ, ਕਿੰਨੇ ਸਾਲ? 6 ਸਾਲ ਹੋ ਗਏ ਨੇ ਸਿਆਬਾ ਨੂੰ। ਮੈਂ ਬੈਤੁੱਲਾ ਵੇਖਿਆ, ਸਫਾ ਮਰਵਾ ਦੀ ਸਾਈ ਕੀਤੇ ਆ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ, ਮੇਰੇ ਆਕਾ ਸੁੱਤੇ ਨੇ ਤੇ ਖਾਬ ਆਇਆ। ਬੋਲੋ ਕੀ ਆਇਆ? ਖਾਬ ਆਇਆ ਨਬੀ ਦੀ, ਖਾਬ ਅੱਲਾ ਦੀ ਵਈ ਹੁੰਦੀ ਏ। ਕੁਰਾਨ ਪਾਕ ਅੰਦਰ 3 ਨਬੀਆਂ ਦੇ ਖਾਬ ਦਾ ਜ਼ਿਕਰ ਆਇਆ। ਇੱਕ ਨਬੀ ਨੂੰ ਖਾਬ ਆਇਆ ਤੇ ਕੁਰਾਨ ਦਾ ਇਸ ਕਾਲ ਯੂਸੁਫ ਲਿਆ ਬੀ ਯਾ ਵਾਬਤੀ ਇੰਨੀ ਰਾਈ ਤੂੰ ਆਹਦ ਅਸ਼ਾਰਾ ਕਉ ਕਬਾਰ ਵਸ਼ਮ ਸਵਲ ਕਮਾਰਾ ਰਾਈ ਤੂੰ ਹੁਮਲੀ ਸਾਜੇ ਦੀ ਨਬੀ ਯੂਸਫ ਨੂੰ ਖਾਬ ਆਇਆ। ਨਬੀ ਯੂਸਫ ਨੂੰ ਖਾਬ ਆਇਆ, ਇੱਕ ਹੋਰ ਪੈਗੰਬਰ ਨੂੰ ਖਾਬ ਆਇਆ, ਜਿਹਦੀ ਖਾਬ 'ਤੇ 4 ਦਿਨ ਪਹਿਲਾਂ ਤੁਸੀਂ ਅਮਲ ਪੈਰਾ ਹੋਏ ਹੋ। ਫਲੰਮਾ ਬਾਲਾ ਗਮ ਆਹੂ ਸਾਇਆ ਕਾਲ ਯਾ ਬੁਨਈਆ ਇੰਨੀ ਅਰਾ ਫਿਲ ਮਨਾਮੀ ਅੰਨੀ ਅਸ ਬਾਹੂ ਕਾ ਫਨ ਸੁਰਮਾ ਦਾ ਤਰੋ ਕਾਲ ਯਾ ਆਬਾ ਤਿਫ ਅਲ ਮਾਤ ਉਮਰ ਸਾਤਾ ਜੀ ਦੁਨੀ ਇਨਸ਼ਾਅੱਲਾਹੁ ਮਿਨ ਸਵਾਬਿਰੀ। ਇਬਰਾਹੀਮ ਨੂੰ ਵੀ ਖਾਬ ਆਇਆ, ਪਿਆਰੇ ਯੂਸਫ ਨੂੰ ਵੀ ਖਾਬ ਆਇਆ, ਹੁਣ ਤੇਰੇ ਤੇ ਮੇਰੇ ਆਕਾ ਸੁੱਤੇ ਨੇ। ਸੋਹਣੇ ਨਬੀ ਨੂੰ ਖਾਬ ਆਇਆ, ਮੇਰੇ ਆਕਾ ਖਾਬ ਵਿੱਚ ਵੇਂਦੇ ਪਏ ਨੇ, ਮੈਂ ਆਪਣੇ ਸਾਥੀਆਂ ਨੂੰ ਲੈ ਕੇ ਬੈਤੁੱਲਾ ਦਾ ਤਵਾਫ ਪਿਆ ਕਰਨਾ ਵਾ, ਸਫਾ ਮਰਵਾ ਦੇ ਸਾਈ ਪਿਆ ਕਰਨਾ। ਸੁਭਾਨ ਅੱਲਾ, ਮੇਰੇ ਆਕਾ ਬੇਦਾਰ ਹੋਏ, ਇਹ ਖਾਬ ਸਿਹਾਬਾ ਅੱਗੇ ਬਿਆਨ ਫਰਮਾਇਆ। ਸਿਹਾਬਾ ਦਾ ਇਮਾਨ ਜਿਹੜਾ ਜੋਸ਼ ਵਿੱਚ ਆ ਜਾਂਦਾ, ਸਿਹਾਬਾ ਨੇ ਤਿਆਰੀ ਫਰਮਾ ਲਈ ਹੈ, ਕਿਉਂਕਿ ਨਬੀ ਦਾ ਖਾਬ ਅੱਲਾ ਦੀ ਵਈ ਹੁੰਦੀ ਹੈ। ਤੇਰਾ ਮੇਰਾ ਖਾਬ ਝੂਠਾ ਹੋ ਸਕਦਾ ਹੈ, ਪੈਗੰਬਰਾਂ ਦਾ ਖਾਬ ਝੂਠਾ ਨਹੀਂ ਹੁੰਦਾ। ਸੁਭਾਨ ਅੱਲਾ, ਲਕਾਦ ਸਾਦਾ ਕੱਲਾਹੁ ਰਸੂਲਹੁ ਰੂਯਾ ਬਿਲ ਹਕੀ ਲਤਦ ਖੁਲੁਨਲ ਮਸਜਿਦ ਅਲ ਹਰਾਮ ਇਨਸ਼ਾ ਅੱਲਾਹੁ ਆਮਿਨੀਨ ਮੁਹੱਲਿਕੀ ਨਰੂਸਕੁਮ ਵਮੁਕਸਿਰੀਨਾ ਲਾ ਤਖਾਫੂਨਾ ਫਾਲਿਮ ਮਾਲਮ ਤਾਲਮੋ ਹਜਾਲ ਮਿੰਦੂਨੀ ਜ਼ਾਲਿਕਾ ਫਤਹਨ ਕਰੀਬਾ। ਨੇ ਖਾਬ ਅੰਦਰ ਵਿਖਾਇਆ, ਟਿੰਡਾ ਕਰਵਾਉਂਦੇ ਹੋਏ, ਮੋਟੀ ਮਸ਼ੀਨ ਜਣੀ ਵਾਲ ਕਰਤਵਾਉਂਦੇ ਹੋਏ। ਸੁਭਾਨ ਅੱਲਾ, ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਅਮਨ ਨਾਲ ਦਾਖਲ ਹੋਣਗੇ। ਖਾਬ ਆਇਆ, ਮੇਰੇ ਆਕਾ ਨੇ ਤਿਆਰੀ ਫਰਮਾ ਲਈਏ, ਔਰ 1400 ਸਿਹਾਬਾ ਨੇ ਤਿਆਰੀ ਫਰਮਾ ਲਈਏ, ਇਹਰਾਮ ਬਨ ਲੈਣੇ। ਸੁਭਾਨ ਅੱਲਾ, ਹੁਦੈਬੀਆ ਇੱਕ ਮੁਕਾਮ ਆਉਂਦਾ, ਉੱਥੇ ਆ ਕੇ ਮੇਰੇ ਆਕਾ ਦੀ ਸਵਾਰੀ ਬਹਿ ਜਾਂਦੀ ਹੈ। ਸਿਹਾਬਾ ਇਹ ਸਵਾਰੀ ਨੂੰ ਉਠਾਉਂਦੇ ਨੇ, ਮੇਰੇ ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਉਹ ਮੇਰੇ ਸਿਹਾਬਾ ਮੇਰੀ ਸਵਾਰੀ ਨੂੰ ਉਠਾਓ ਨਾ, ਇਹ ਆਪਣੇ ਆਪ ਨਹੀਂ ਬੈਠੀ, ਇਹਨੂੰ ਕਿੰਨੇ ਬਿਠਾਇਆ? ਅਰਸ਼ਾਂ ਵਾਲੇ ਖੁਦਾ ਨੇ ਬਿਠਾਇਆ। ਇਧਰੋਂ ਮੱਕੇ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਪਤਾ ਲੱਗਦਾ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾ ਸੱਲਮ ਦੇ ਉਹਦੇ ਸਾਥੀ ਆ ਰਹੇ ਨੇ, ਇਹਨਾਂ ਆਪਣਾ ਇੱਕ ਨੁਮਾਇੰਦਾ ਭੇਜਿਆ ਅਬੂ ਸੁਫੀਆਨ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨੂੰ, ਹਾਲੇ ਮੁਸਲਮਾਨ ਨਹੀਂ ਹੋਏ, ਉਰਵਾ ਬਿਨ ਮਸੂਦ ਸਖਫੀ ਨੂੰ ਭੇਜਿਆ। ਇੱਧਰ ਮੇਰੇ ਆਕਾ ਬੈਠੇ ਨੇ, 1400 ਸਿਹਾਬਾ ਬੈਠੇ ਨੇ। ਸੁਭਾਨ ਅੱਲਾ, 1400 ਸਿਹਾਬਾ ਤੇ ਉਰਵਾ ਆਇਆ ਤੇ ਨਕਸ਼ਾ ਵੇਂਦਾ, ਹਾਏ ਮੁਹੱਬਤ ਦਾ ਆਲਮ ਵੇਂਦਾ। ਮੇਰੇ ਆਕਾ ਗੁਫ਼ਤਗੂ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਅਦਬੋ ਇਹਤਰਾਮ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਸਿਹਾਬਾ ਖਾਮੋਸ਼ ਹੋ ਜਾਂਦੇ ਨੇ।
इन्हें आख्या मैं बड़े बड़े बादशाहां दे कोल गया वा पर जड़ा मंजर हुदैबिया ते वेख्या किते नहीं वेख्या कहे उरवा सकफी ओ कुरैशां नू जाके मैं शाहां दे शाही ओ दरबारां नू डिठा पर जमाने विच ऐसी मिसाली नहीं मिलदी जिवें मैं मुहम्मद दे यारां नू डिठा ओ फूसू कतरे गिरदे ओ पज पज के पकड़न मुहब्बत नल मल दे रूह सारां नू डिठा गिरे थुक दी एक छिटना जमी उते मैं कदी भी ऐसा प्यारा ना डिठा ए उरवा वेंदा के नबी पाक वुजू कर देने सहाबा वुजू दे कतरे भी जमीन ते डिगन देंदे मुहब्बत आलम एवे ओ कतरे भी अपने जिस्म नू ला लैंदे ने नबी पाक थुक देने सहाबा थुक भी जमीन ते नहीं डिगन देंदे तेरी मेरी थुक विच वबाए ते सुने नबी दी थुक विच शफाए सुबहान अल्लाह ए आन के आंदा है मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम असा फैसला कीता तुसी मक्के आ सकदे मेरे आका फरमांदे ने असी लड़न वास्ते नहीं आए जंग करन वास्ते नहीं आए हमला करन वास्ते नहीं आए असे ते उमरा अदा करन वास्ते आउन लगे आ बैतुल्लाह दा तवाफ करन वास्ते आउन लग्या दा तुहानू इजाजत नहीं मेरे आका फरमांदे ने सानू भी कोई अपना सफीर भेजना चाहीदा अबू बकर दा नाम पेश होया वापस ले लिया ते उमर बिन खत्ताब फरमांदे ने सोणिया मैं एक नाम पेश करना मैनू उम्मीद है सारे सहाबा इतफाक करनगे सुभान अल्लाह ओ नाम किंदा प्यारे बोलो प्यार नाल इंज जाके बैठो हाँ ओए ओ नाम किंदा प्यारे आज पहला मौका के उस्मान नबी पाक दा सफीर बन के बहुत सुभान अल्लाह नबी पाक दा वजीर बन के जा रहे ने प्यारे उस्मान बिन अफान रजी अल्लाह तआला नो प्यारे उस्मान सवारी लेंदे ने जदों मक्के विच दाखल होए बैतुल्लाह अंदर दाखल होए अबू सुफियान ते होर भी नाल मक्के दे मुशरिकीन चौधरी बैठे हुए ने इन्हां वेख्या उस्मान आ रहा है इन्हां बहन वास्ते जगह खाली कर दित्ती है उस्मान आंदे ने असीं लड़न वास्ते नहीं असीं ते बैतुल्लाह दा तवाफ करन वास्ते आए हाँ सफा मरवा दी साई करन वास्ते आए हाँ ते आंदे ने उस्मान तुहानू इजाजत नहीं यानी तेरे नबी नू इजाजत नहीं तू बैतुल्लाह दा तवाफ करना है ते कर लै वेखो मुहब्बत आलिम गल सुन सोने दे पानी ना लिखण वाली है हजरत उस्मान नू कहिंदे ने तेरे नबी नू इजाजत नहीं तू बैतुल्लाह दा तवाफ कर लै सफा मरवा दी साई कर लै इधर सहाबा आंदे ने सोने उस्मान किन्निया नसीबा वाले किन्निया हजमता वाले साढ़े नालों पहला बैतुल्लाह दा तवाफ करदा होएगा ते सोने नबी फरमांदे ने मैनू यकीन मेरा उस्मान मेरे तो बगैर बैतुल्लाह दा तवाफ कर सकदा इधर आंदे ने उस्मान बैतुल्लाह दा तवाफ कर ले मुहब्बत बोली है फरमांदे ने मेरे नबी नू रोक दिता जे मैं अपने नबी तो बगैर बैतुल्लाह दा तवाफ कर सकदा नहीं करा मुहब्बत आज तो टगे दा काली जुबान वाला काले लिबास वाला नमूस चेहरे वाला मनूस चेहरे वाला मनूसल वजा है कहातुल फितरत कवे के उस्मान दा इस्लाम नाल ताल्लुक नहीं ओ जेड़ा कहिंदा उंदा उस्मान है इस्लाम नाल ताल्लुक हो सकदा नहीं उंदा इस्लाम नाल ताल्लुक नहीं मुहब्बत रसूल बोली मैं नबी तो बगैर बैतुल्लाह दा तवाफ नहीं कर सकदा इना क्या उस्मान तू वापस भी नहीं जा सकदा मेरे उस्मान नू रोक लेंदे ने ते मेरे उस्मान दी शहादत दी अफवाह फैल जांदी के उस्मान नू शहीद कर दिता गया ये खबर चलदी चलदी आमिना दे लाल गुल गई कहो सल्लल्लाहु हुण इत्थे अकीदे दी गल आई है लुकी छुपी कौन जानदा
ਉਹ ਕੋਈ ਸ਼ੱਕ ਰਹਿ ਗਿਆ ਜੇ ਉਹ ਲੁਕੇ ਛੁਪੇ ਕੌਣ ਜਾਣਦਾ। ਓਏ ਹੱਥ ਵਿਖਾ ਕੇ ਇਮਾਨ ਤਬਾਹ ਨਾ ਕਰੋ। ਤਕਦੀਰਾਂ ਕੌਣ ਬਣਾਉਂਦਾ ਤੇ ਜਾਣਦਾ ਵੀ ਕੌਣ ਏ? ਹਫ਼ਤਾ ਕਿਵੇਂ ਦਾ ਗੁਜ਼ਰੇਗਾ ਕਿੰਦੇ ਖੁਲਈ ਲਮੇ? ਐ ਉਸਮਾਨ ਤੂੰ ਵਾਪਸ ਵੀ ਨਹੀਂ ਜਾ ਸਕਦਾ, ਇਹਨਾਂ ਰੋਕ ਲਿਆ। ਤੇ ਮੇਰੇ ਆਕਾ ਕੋਲ ਉਸਮਾਨ ਦੀ ਸ਼ਹਾਦਤ ਦੀ ਖਬਰ ਆਈ ਏ, ਪਿਸ਼ਾਨੀ ਤੇ ਸਲਵਟ ਆ ਗਈ ਏ, ਮੇਰੇ ਆਕਾ ਉਸੇ ਵਿੱਚ ਆ ਗਏ ਨੇ। ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਉਹ ਮੇਰੇ ਸਹਾਬਾ, ਇਹ ਮੇਰੇ ਮੁਸਤਫਾ ਦਾ ਹੱਥ ਹੈ। ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਇਹਦੇ ਤੇ ਬੈਤ ਕਰੋ, ਜਾਂ ਤੇ ਅਸੀਂ ਉਸਮਾਨ ਦਾ ਬਦਲਾ ਲਵਾਂਗੇ ਜਾਂ ਉਸਮਾਨ ਵਾਂਗੂ ਸ਼ਹੀਦ ਹੋ ਜਾਵਾਂਗੇ। ਸੁਭਾਨ ਅੱਲਾ। ਅਬੂ ਬਕਰ ਆਏ ਤੇ ਕੀ ਕੀਤੀ, ਪਿਆਰੇ ਉਮਰ ਆਏ ਤੇ ਕੀ ਕੀਤੀ, ਪਿਆਰੇ ਅਲੀ ਨੇ ਵੀ ਉੱਚੀ ਬੋਲੋ, ਪਿਆਰੇ ਅਲੀ ਨੇ ਵੀ ਕਿ ਅਸੀਂ ਉਸਮਾਨ ਦਾ ਕੀ ਲਵਾਂਗੇ, ਉੱਚੀ ਬੋਲੋ ਉਸਮਾਨ ਦਾ ਕੀ ਲਵਾਂਗੇ। 1400 ਸਹਾਬਾ ਨੇ ਮੁਸਤਫਾ ਅਲੈਹ ਸਲਾਤੋ ਅਸਲਾਮ ਦੇ ਹੱਥ ਪਾਗ ਉੱਤੇ ਹੱਥ ਰੱਖਿਆ, ਆਵਾਜ਼ ਆਈ ਏ ਇਨੱਲਜ਼ੀਨਾ ਯੁਬਾਇਉਨਕਾ ਇਨਮਾ ਯੁਬਾਇਉਨੱਲਾਹ ਯਦੁੱਲਾਹੀ ਫੌਕਾ ਅਈਦੀਹਿਮ। ਇਹ ਸੋਹਣਿਆ ਥੱਲੇ ਹੱਥ ਤੇਰਾ ਉੱਤੇ 1400 ਸਹਾਬਾ ਦਾ, ਤੇ ਉੱਤੇ ਹੱਥ ਕਿੰਦਾ ਉੱਚੀ, ਕਿੰਦਾ ਹੱਥ? ਥੱਲੇ ਮੁਸਤਫਾ ਦਾ ਹੱਥ ਹੋਏ, ਉੱਤੇ ਸਹਾਬਾ ਦਾ ਹੱਥ ਹੋਏ, ਉੱਤੇ ਅੱਲਾ ਦਾ ਹੱਥ ਹੋਏ। ਜਿਹੜੇ ਹੱਥ ਮੁਸਤਫਾ ਅਲੈਹਿ ਸਲਾਤੋ ਅਸਲਾਮ ਦੇ ਹੱਥ ਦੇ ਅੱਲਾ ਦੇ ਹੱਥਾਂ ਦੇ ਦਰਮਿਆਨ ਆ ਜਾਣ, ਉਹ ਕਦੇ ਜਹੰਨਮ ਵਿੱਚ ਜਾ ਸਕਦੇ? ਹੱਥ ਤੇਰੇ ਤੇ ਜੋ ਹੱਥ ਰੱਖਣ ਐ ਮਹਿਬੂਬ ਸੁਹਾਰੇ, ਉਹ ਪਰੋਨਾਂ ਦੇ ਹੱਥ ਹੈ ਸਾਡਾ, ਉਹ ਸਾਨੂੰ ਬਹੁਤ ਪਿਆਰੇ। ਤੇ ਰੋਜ਼ੇ ਪਾਕ ਨਬੀ ਦੇ ਅੰਦਰ ਉਹ ਮਿਲੇ ਮਕਾਨ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਕੁਫਰੋ ਰਹਿਮ ਦੁਸ਼ਮਨ ਉਹਨਾਂ ਦੇ ਉਹ ਕੈਰ ਨਸੀਬ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਇਹਨਾਂ ਹੱਥ ਰੱਖੇ ਨੇ। ਇਧਰੋਂ ਆਵਾਜ਼ ਆਈ ਅੱਲਾ ਕਾਦਰ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਅਨਿਲ ਮੋਮਿਨੀਨਾ ਇਜ਼ ਯੁਬਾਇਉਨਕਾ ਤਹਿਤ ਸ਼ਜਰਾ। ਉੱਚੀ ਸੁਭਾਨ ਅੱਲਾ। ਅੱਲਾ ਜੀ ਕਹਿ ਰਹੇ ਨੇ ਮੈਂ ਮੋਮਨਾ ਤੇ ਰਾਜ਼ੀ ਹੋ ਗਿਆ, ਮੋਮਨਾ ਤੇ। ਅੱਲਾ ਜੀ ਕਿੰਨਾ ਮੋਮਨਾ ਤੇ ਰਾਜ਼ੀ ਹੋਏ ਹੋ? ਬਦਰ ਵਿੱਚ ਵੀ ਮੋਮਨ, ਉਹਦ ਵਿੱਚ ਵੀ ਮੋਮਨ, ਹੁਨੈਣ ਵਿੱਚ ਵੀ ਮੋਮਨ, ਖੰਦਕ ਵਿੱਚ ਵੀ ਮੋਮਨ ਸਨ, ਮੱਕੇ ਵਿੱਚ ਵੀ, ਮਦੀਨੇ ਵਿੱਚ ਵੀ ਮੋਮਨ ਸਨ, ਅੱਲਾ ਪਾਕਿਸਤਾਨ ਵਿੱਚ ਵੀ ਮੋਮਨ ਨੇ, ਇਰਾਕ ਅੰਦਰ, ਇਰਾਨ ਅੰਦਰ, ਹਾਏ ਦੁਨੀਆਂ ਦੇ ਕੋਨੇ ਕੋਨੇ ਅੰਦਰ ਮੋਮਨ ਨੇ। ਤੁਸੀਂ ਕਿੰਨਾ ਮੋਮਨਾ ਤੇ ਰਾਜ਼ੀ ਹੋਏ? ਸੁਣੋ ਸੁਣੋ, ਤਹਿਤ ਸ਼ਜਰਾ ਜਿਨ੍ਹਾਂ ਦਰਖਤ ਦੇ ਥੱਲੇ ਬਹਿ ਕੇ ਬੈਤ ਕੀਤੀ ਏ, ਉਹਨਾਂ 1400 ਤੇ ਕੌਣ ਰਾਜ਼ੀ? ਅੱਲਾ ਅਬੂ ਬਕਰ ਤੇ, ਉਮਰ ਤੇ, ਉਸਮਾਨ ਤੇ, ਅਲੀ ਤੇ, ਤਲਹਾ ਜ਼ੁਬੈਰ ਤੇ। ਅੱਜ ਕਾਲੀ ਜ਼ੁਬਾਨ ਵਾਲਾ ਕਵੇ ਓਏ ਜਾਓ, ਮੈਂ ਬਰਮਲਾ ਐਲਾਨ ਕਰਨਾ, ਜਿੰਨਾ ਤੇ ਆਮਿਨਾ ਦਲਾਲ ਰਾਜ਼ੀ ਹੋਏ, ਅਰਸ਼ਾਂ ਵਾਲਾ ਖੁਦਾ ਰਾਜ਼ੀ ਹੋਏ, ਸਾਰੇ ਕਾਇਨਾਤ ਨਾਰਾਜ਼ ਵੀ ਹੋ ਜਾਏ, ਉਹਨਾਂ ਦਾ ਕੁਛ ਕੋਈ ਵਿਗਾੜ ਸਕਦਾ? ਫਿਰ ਮੇਰੇ ਆਕਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕਿ ਅੱਲਾ ਤੇਰੇ ਕੋਲ ਬਾਤ ਏ, ਅਗਰ ਮੇਰਾ ਉਸਮਾਨ ਜ਼ਿੰਦਾ, ਮੇਰਾ ਉਸਮਾਨ ਜ਼ਿੰਦਾ, ਮੈਂ ਉਹਦੇ ਵੱਲੋਂ ਬੈਤ ਕਰਨਾ। ਮੇਰੇ ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਆ ਹੱਥ ਮੇਰਾ ਮੇਰੇ ਉਸਮਾਨ ਦਾ ਏ,
اے ہاتھ میرا میرے عثمان دے، میں اون دے والوں بیعت کرنا، اگر شہید ہو گیا ہوں دا معاملہ اللہ نالے، اگر زندہ ہے نبی پاک نے اپنا ہاتھ عثمان دا ہاتھ گردانے آئے، او جڑا نبی آکھے میرا ہاتھ میرے، آکھو میرا ہاتھ میرے عثمان دا، او ہاتھ کدی جہنم وچ جا سکدے؟ اللہ اکبر کبیرہ، اے نا کھیا جدو حضرت عثمان نے مذاکرات کیتے نے، اے سال واپس جاؤ اگلے سال آ کے عمرہ ادا کر لے آجے، اللہ اکبر کبیرہ، ادھر میرے سونے نبی علیہ الصلوۃ والسلام واپس ہوئے تھے، جناب آدم ادا فرما لیا نے، سبحان اللہ، میرے آقا صلی اللہ علیہ وسلم جدو غزوہ تبوک دا موقع ہوندا ہے، واہ عثمان میں تیری عصمت قربان جاواں، میں تیری شان تو قربان جاواں، میں تیرے فضائل تو قربان جاواں، تے بہت بڑا لشکر تیار کرنا ہے، میرے آقا نے فرمایا آؤ صحابہ چندہ دیو چندہ دیو، صحابہ اٹھے نے چندہ دے رہے نے، میرے آقا نے ویکھیا لشکر بہت بڑا ہے، اے مال تھوڑا، میرے آقا فرما دے نے کیڑا بندہ ہے جڑا ایک سو اونٹ دے، میں محمد دی جنت زمینہ، میں محمد دی جنت زمینہ، سارے صحابہ وچوں کھڑا ہویا تے کون، او کون کھڑا ہویا؟ اللہ دے رسول جی، سو اٹھ میں دینا جنت دے سامن تسی بن جاؤ، جن دے نال بندہ بے تکلف ہوئے مطالبہ ہور وی کر لیندا، سبحان اللہ، میرے آقا فرماندے نے عثمان حالے ہور وی ضرورتاں تے لوڑاں نے، اللہ دے رسول جی سو اٹھ ہور دینا وا، اور نبی دا غلام سو سو اٹھ دیندا جاندا، تسی سبحان اللہ بھی نہیں کہندے، اللہ دے رسول فرماندے نے عثمان حالے ہور وی ضرورتاں نے، اللہ دے رسول جی سو اٹھ ہور دینا، آئے نال ہی کاٹھیاں نے نال ہی اونٹاں دیاں نکیلاں نے، سبحان اللہ، میرے آقا فرماندے نے عثمان پیارے حالے ہور وی ضرورتاں نے، اللہ دے رسول جی سو اٹھ ہور دینا، میرے آقا فرماندے نے عثمان حالے ہور وی لوڑ، میرے آقا منگ دے جاندے نے عثمان دیندا جاندا ہے، 900 اونٹ دا اعلان کیتا، کنے اونٹاں دا اے ویکھنا، ایک قربانی تے اونٹ کرنا کتنا مشکل ہے، کم از کم 10 لاکھ ویکھو دی قیمت ہے، تے میرے عثمان نے کنا اونٹ دیتا ہے، آخ ذرا سبحان اللہ، تے میرے آقا فرما دے نے عثمان حالے ہور وی لوڑا نے، اللہ دے رسول جی سو گھوڑا وی دینا، اللہ اکبر کبیرہ، میرے آقا نے پھر نظراں پائیاں نے عثمان پیارا، نقدی پیسیاں دی وی ضرورت ہے، عثمان پیارا نقدی پیسیاں دی وی ضرورت ہے، میرے آقا ممبر پاک دے بیٹھے نے، مسجد نبوی دا ممبر ہے، ماں بہنا بیتی وا ممبر ہی روضہ تم من ریاض الجنہ، ممبر وی پاک دے بیٹھن والا وی جندہ مال آ رہا ہے، وہ جندہ مال آ رہا ہے، میرے آقا فرما دے نے نقدی پیسیاں دی وی لوڑ ہے، وہ میرا عثمان اپنے گھر جاندا ہے 100 اشرفیاں دی تھیلی بھری ہوئی ہے، وہ لے کے آندے نے، میرے آقا نے ایسا ہاتھ تے رکھی ہے، کدی ایسا ہاتھ تے رکھ دے نے، ان اشرفیاں دی آواز نکلدی ہے، تے میرے آقا فرما دے نے ما ذرہ عثمان ما عامل آباد ہلیو عثمان، ادھر والے ہو ادھر والے ہو باہر سین والے ہو، ما ذرہ عثمان ما عامل آباد الیوم عثمان، عثمان اج تو بعد عمل نامی کرے تو تاوی جنتی ہے، عمل نہ بھی کرے تے تاں وی جندی ہے، ما ذرہ عثمان ما عامل آباد الیوم عثمان، اگے گل سن والی ہے، اس لشکر دے کھان پین دا جنہ خرچہ آیا پیارے عثمان نے دیتا ہے، کنے دیتا ہے پیارے عثمان نے دیتا ہے، سبحان اللہ، کون پیارا عثمان رضی اللہ تعالیٰ نو، ایام گزر دے جاندے نے، لیلو نہار گزر دے جاندے نے، عثمان میں تیرے ایمان تو صدقے تے قربان جاواں، سبحان اللہ۔
پھر آیا اللہ دے رسول دنیا تو چلے گئے نے ابو بکر صدیق دا دور آیا قحط سالی پی گئی ہے مدینے دے اندر اناج گھٹ گیا ہے منڈی وچ بیٹھن والا تجارت کرن والا عثمان ہے تجارتی قافلہ آیا حضرت ابو بکر صدیق مدینے دے تاجر عثمان ساڈے کولو اینا نفع لے لے یہ اناج سانو دے دے میرے عثمان فرماندے نے یہ دے نالو بہتا مینو نفع ملتا سبحان اللہ ابو بکر فرماندے نے اینا نفع لے لو مدینے والیاں دی مشکل دور ہو جائے آ فرماندے نے مینوں زیادہ نفع ملتا ہے میں زیادہ نفع لینا چاہنا سبحان اللہ ابو بکر سوچدے نے عثمان تے بڑے نرم دل دا مالک ہے اج عثمان نفع دیا گلا کر لگ پیا ہے رات پئی ہے ابو بکر دعا کر رہے نے اللہ عثمان دا دل نرم کر دے عثمان دا دل نرم کر دے صبح ہوئیے مسجد نبوی دا دروازہ ہے عثمان کھلوتے نے اعلان فرما رہے نے او مدینے والے او جنوں جنی جنی اناج دی ضرورت ہے بغیر پیسیاں تو لے جائے بغیر پیسے تو لے جائے سبحان اللہ عبداللہ بن عباس فرماندے نے میں خواب اندر ویکھے ہے سونے نبی علیہ الصلوۃ والسلام جنت دے اندر اپنی جوتی دا تسمہ بند کر رہے نے سبحان اللہ میں کہا اے نور دی چھڑی نبی پاک دے انج بغل دے اندر اپنی جوتی دا تسمہ بند کر رہے نے سبحان اللہ میں کہا اللہ دے رسول کدھر چلے ہو فرمایا میرے عثمان نے سخاوت کیتی ہے اوندے بدلے دے اندر اللہ نے عثمان دی شادی جنت وچ کیتی ہے میں اوندے دعوت ولیمہ تے جا رہا ہاں عثمان بن عفان رضی اللہ تعالی سنو کوفہ بصرہ مکے دے اندر سحری دے افطاری دا انتظام کرن والا کون ہے مدینے وچ جن یتیم نے مدینے اندر جنہیں یتیم نے انہاں دی کفالت کرنے والا کون تسی نام بول دے جانا کون کئی بندے کسے نو یاد تھوڑا جا مال دے کہ دوجی واری اندرے پھر منہ چک کے آ گئے میں عثمان دے ایمان تو قربان جاواں جنہیں سخاوت جو ہاتھ کھولے ہے حضرت طلحہ کہو رضی اللہ تعالی 50,000 درہم کنے ہزار قرضہ لیا پیارے عثمان کول تے واپس دین گئے تے کہہ لگے رکھ لو کی کواندا ہے او بولو بلکہ دیندا ہی کوئی نہیں آکھن والی تے گل دور دی ہے کہہ لگے رکھ لو میں 50,000 تے تہاڈی نیکی تے شرافت دی وجہ تو دیتا ہے کون عثمان رضی اللہ تعالی عنہ ایک دن حسنین کریمین گئے نے تے عثمان انہاں دے خالو لگ دے نے کی لگ دے نے خالو تے انہاں نو جناب پیسے دے کے عثمان مسکراندا جاندا اے اہل بیت نال پیار کرن والا حسنین کریمین نال پیار کرن والا کون اے نمہات گزرے اگے باٹ ہو رہی ہے اللہ دے رسول چلے گئے ابو بکر صدیق دا دور آیا 2.25 سال اس تو بعد جدو ابو بکر صدیق دا آخری ویلا آیا پیارے عثمان نو بلایا کنو بلایا اس تو پہلا نبی پاک بیٹھے نے آسمان تو قرآن نازل ہویا ہماری عائشہ صدیقہ فرما دیا نے بستر بھی میرا ہے قرآن نازل ہویا تے آقا نے پیارے عثمان نو بلایا فرمایا لکھو عثمان اللہ دا قرآن لکھن والا کاتب وہی بن گئے نے اے جڑا بندہ خیانت والا ہوئے قرآن لکھ سکدا عثمان دی امانت تو قربان جاواں حیا تو قربان جاواں ایویں ابو بکر صدیق نے بلایا لکھو میرے تو بعد خلیفہ کون ہوئے گا غشی دا عالم تاری ہو گیا بے ہوشی دا عالم پیارے عثمان نے نام لکھیا عمر بن ابو بکر نو ہوش آیا فرماندے نے کی لکھیا کہنے لگے عمر بن خطاب دا نام لکھیا کہنے لگے الحمدللہ اللہ نے مینوں پوچھیا کہ واگ ڈور کندے ہاتھ وچ پھڑا کے آئے ہو
میں کہاں گا تیری محمد دی امت وچوں میرے تو بعد جڑا سب تو بہترین سی اون دے ہاتھ وچ پھڑا کے آیا ہاں۔ تے حضرت عمر بن خطاب 10.5 سال 10 سال 4 مہینے خلافت کیتی، 22 لاکھ مربع میل تے اسلام دا پرچم بلند کیتا ہے، تے ممبرِ مصلی تے کھلوتے نے خنجر لگ گئے، ابو لولو فیروز نے خنجر مارے نے ڈگے نے اٹھا کے گھر لے آندا جاندا ہے، انہاں نوں دودھ دے نبیذ پلایا جاندا ہے، زخماں دے رسے باہر نکل جاندا ہے، میرے عمر سمجھ جاندے نے میری شہادت دا ویلا آ گیا۔ سبحان اللہ، آپ نے 6 بندیاں دی کمیٹی بنائی، اچھی بولو کنیاں دی؟ اوناں وچ عثمان کہو رضی اللہ، اوناں وچ پیارا علی، اوناں وچ سعد بن ابی وقاص، طلحہ بن عبید اللہ، زبیر بن عوام آکھو، تے عبد الرحمن بن، 6 بندیاں دی کمیٹی بنائی، فیصلہ کر لیا چے میرے تو بعد ادھو کسے نو چن کے امیر المومنین بنا لینا۔ عبد الرحمن بن عوف نے اپنا نام واپس لے کے پیارے عثمان حضرت عمر حضرت عبد الرحمن بن عوف دی ڈیوٹی لگا گئے، تے فیصلہ ہویا تیسرا خلیفہ بنیا، تے پیارے علی نے پرے مجمع اندر عثمان دے ہاتھ دے کی کیتی ہے، تے نظر کنوں نہیں آئی، او کنوں نظر نہیں آئی، دشمنہ نے صحابہ نو نظر آئی، ذلیل ہو جاؤ گے، آکھو انشاءاللہ۔ عثمان دا دشمن، عمر بن خطاب دا دشمن، ابو بکر صدیق دا دشمن، صحابہ دا دشمن ذلیل ہوئے گا، انشاءاللہ رسوا ہوئے گا، سر بھی اپنیاں اپنا تے جتیاں بھی، ایڈی وڈی سزا ملی ہے نا۔ تے خلیفہ المسلمین بنے نے کون؟ پیارے عثمان۔ خطبہ ارشاد فرمایا، ادھر ویکھنا، نبی پاک سیڑھی تے کھڑے ہوندے سن، جدو ابو بکر خلیفہ بنے اے سیڑھی تے آ گئے، جدو عمر بنے اے سیڑھی تے آ گئے، جدو عثمان بنے نے واپس اسے سیڑھی تے چلے گئے نے، اگے سیڑھی کوئی نہیں۔ سبحان اللہ، خطبہ ارشاد فرمایا میں تہاڈا امیر بن گیا، میں عمل کراں گا اللہ دے قرآن دے محمد دے فرمان دے، فتوحات ہندیاں گئیاں، سن ذرا تے آن لے، میرے عثمان علاقیاں دے علاقے فتح کر دے جا رہے ہیں، اور بحری بیڑا تیار ہوئے ہیں، پیارے عثمان دی خلافت اندر ہوئے ہیں، امیر معاویہ نے کیتا رضی اللہ تعالیٰ نو 44 لاکھ مربع میل، 22 حضرت عمر 24 اگو 22 اینا فتح فرمائے، 44 لاکھ مربع میل تے اسلام دا پرچم لہرا رہے ہیں۔ سبحان اللہ، اینج کر کے اسلام دا پرچم لہرا رہے ہے، تے مسلمان دا سب تو بڑا دشمن کون ہے؟ یہودی۔ ستے ہو، کون دشمن ہے؟ اچھی بولو، کون؟ یہودی۔ عبداللہ بن سبا یہودی، جڑا ظاہری طور تے مسلمان ہے، ظاہری طور تے جڑا صحابہ نو گالا کڈے تے آکھے میں مسلمان ہوں، مسلمان، جڑا پیارے عثمان نو مندا بولے مسلمان، اے جناب اے تحریک چلاندا ہے میرے عثمان دی خلافت دے، اعتراض کردا ہے میرے عثمان دے، اعتراض کردا ہے، نویں نویں مسلمان وی نال ملدے جاندے نے، یعنی تحریک زور پکڑ دی جاندی ہے، بصرہ کوفہ حتیٰ کہ مصر دے اندر میرے عثمان دیاں غلطیاں کڈنیاں شروع کر دیندے نے، حتیٰ کہ جناب مدینے آ کے انہاں چھاونیاں قائم کر لیاں نے، انہاں سبائیاں تے بلوائیاں نے، میرے عثمان بڑی نرم طبیعت دے مالک نے، سبحان اللہ، بڑی حلیم طبیعت دے مالک نے، سبحان اللہ، بڑے حیا دے پیکر نے، سبحان اللہ، تے میرے عثمان سختی نہیں کردے۔ اے جڑا ذی الحج دا مہینہ گزریا، اے ہوئے مہینہ
میرے عثمان دی خلافت دا بارواں سال سن سن بارواں سال ان آ کے چھونیاں مدینے وچ قائم کر لیاں نے اور حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ نو امیر حج بنا کے میرے عثمان نے مکے بھیج دیتا ہے آ مدینہ پاک اندر تشریف فرمانے ان ایتھوں دے حالات بڑے کشیدہ کر دیتے ہیں اور حضرت عثمان دے بارے لوگاں وچ طرح طرح دیا گلاں کر دے ہیں امیر معاویہ نو پتہ چلیا کہ حضرت عثمان تے لوگ حملہ کرنا چاہندے نے امیر معاویہ آئے پیارے عثمان جی حالات ایتھوں دے ٹھیک نہیں شام وچ آ جاؤ میرے عثمان نے جڑا جواب دیتا ہے ایمان والے سن ذرا دھیان نال آ فرماندے نے کہ شام وچ روزہ رسول وی ہے وے کہ نہیں میں نبی پاک دا روزہ چھڈ کے نبی پاک دا شہر مدینہ چھڈ کے جانا جی چاہندا جان جا سکدی اے مدینہ چھڈ سکدا مدینہ نہیں لوگ تے مدینے نو ترستے نے لوگ آندے نے ایمان والیاں دی گل کر رہے ہاں جڑے ایمان والے نے آندے نے موت آئے تے نبی دے شہر نبی دے شہر مدینے وچ آئے حالیہ دور دے اندر مجاہد ملت علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ مولانا سید عبد المجید شاہ صاحب اس بات نو نقل کرتے نے کہندے نے ایک دن صبح دی نماز تو بعد نکلے جنت البقیع وچ گئے میں بھی دعا کیتی علامہ صاحب نے بھی کیتی تھی اللہ نے علامہ صاحب دی دعا نو قبول فرما لیا دعا کی کر رہے نے اللہ مینوں موت دئی تے شہادت دی دئی میری قبر بنے تے صحابہ دے وچ جنت البقیع وچ بنے تماکہ لاہور ہویا علاج ریاض وچ ہویا قبر بنی تے جنت البقیع وچ بنی جتھے پیارے عثمان دی قبر ہے نال ہی علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ دی قبر ہے لوگو اہل حدیثاں تو دور نہ رہو اہل حدیثاں کل مکہ اہل حدیثاں کل مدینہ اہل حدیثاں کل اللہ دا قرآن محمد دا فرمان اور رب ذوالجلال دی خالص عبادت دا پیغام انشاءاللہ الرحمن غیر بھی منن تے مجبور ہو گئے نے اور شہادتاں موجود نے موبائل دے اتے مولانا طاہر القادری دا بیانات موجود نے ہن کہہ رہے نے کہ غیر اللہ نو نہیں پکارنا چاہیدا انشاءاللہ انشاءاللہ وقت آئے گا پاکستان اندر پرچم لہرائے گا تے صرف کتاب و سنت دا لہرائے گا آکھو انشاءاللہ سارے مجبور ہو گئے نے کہ سچا مسلک ہے تے مسلک اسی بولو مسلک غصہ نہ کرو یہ نہ سمجھو اسی بریلوی ہاں دیوبندی ہاں دیوبندی تے ماشاءاللہ بڑے قریب آ رہے ہیں لاہور قریب فرمائے بریلوی بھی شعور رکھ دے نے اور پڑھے لکھا طبقہ اس بات دی گواہی دے رہے ہیں بابے چھابے سب جھوٹے نے بابے چھابے سب سچی ذات کندی ہے سچی آواز کندی ہے سچا پیغام کند ہے ای آ کا نہ بدوا ای آ کا انشاءاللہ آواز گونجے گی آؤ سنو پیارے عثمان فرمان دے نے میں مدینہ چھڑ کے جانا تے آپ فرمان دے نے میں فوج پیج دینا میرے عثمان کنی حلیم طبیعت ہے مالک نے آپ فرمان دے نے فوج بھیجو گے لوگاں دے رزق وچ تنگی ہوئے گی میں ان دی اجازت بھی نہیں دیندا تے میرے عثمان جمعہ دا دن آ گئے خطبہ ارشاد فرمان لگے نے اے حملہ ورنج خطبے وچ بیٹھے نے چولیاں وچ اتنا پتھر پائے نے اللہ اکبر کبیرہ میرے عثمان خطبہ دے رہنے پتھراں دی بارش شروع ہو جاندی ہے اینے پتھر وجدے نے ممبر تو بے ہوش ہو کے نیچے گر جاندے نے آ میرے ول ویکھا جڑا آسا مبارک ہے میرے عثمان دے ہاتھ اندر ہے اے او آسا مبارک ہے جڑا نبی پاک دے ہاتھ وچ رہیا ہے اے او آسا مبارک ہے جڑا ابوبکر صدیق دے ہاتھ وچ رہیا ہے اے او آسا مبارک ہے جڑا عمر بن خطاب
خطاب دے ہاتھ وچ رہے آئے اے آسا میرے عثمان نے پکڑے آئے ایک باغی ظالم بیمان اگے بڑھ دے اے آسا گوڑے تے مار کے توڑ دیں دے پتھران دی انی بارش ہوں دیئے میرے عثمان ممبر تو بے ہوش ہو کے زمین تے گر جان دے نے صحابہ چکے کار وچ لے ہوں دے نے ہوش ہوں دے پوچھ دے نے عثمان جی تو اڈا کی حال ہے آپ فرما دے نے منو میرا حال نہ پوچھو اے دے دسو مدینے اندر امن و امان بھی ہے وے کے نہیں آن دے نے امن تے ہے وے لیکن باغیاں نے کنٹرول سارا اپنے ہاتھ میں چل لیا ہے اینا اعلان کی تے عثمان آج تو بعد مسجد نبی اندر نماز نہیں پڑھا سکدا پھر اعلان کر دے نے عثمان تو مسجد وچ نماز بھی نہیں پڑھ سکدا اے عثمان تو مسجد وچ آ کے خطبہ بھی نہیں دے سکدا پھر اعلان کر دے نے عثمان تیرا کھانا بھی بند تیرا پانی بھی بند اے مصطفی ہو جا خلافت تو پیچھے ہٹ جا حضرت عبداللہ بن عمر آئے آ فرما دے نے عثمان جی نبی پاک دا فرمان یاد ہے نبی پاک نے فرمایا سی اللہ توانو خلافت دی قمیض پہنائے گا اگر تساں باغیاں دے کہنتے اتار دیتی تے جنت دی خوشبو بھی نہیں پاؤ گے تے میرے عثمان رضی اللہ تعالیٰ عنہ ہائے استقامت ہور بڑھ جاندی ہے آپ اپنے مکان دی چھتے چڑھ دینے خطبہ ارشاد فرما دینے او باغیو دسونا میں او عثمان نہیں جندے نکاح وچ نبی پاک دیاں دو بیٹیاں سن کیا میں او عثمان نہیں جنوں نبی پاک نے وی مرتبہ جنت دی بشارت دیتی ہے کیا میں او عثمان نہیں اے جس کنویں دا پانی میرے تے بند کیتا ہے اللہ دے نام دے میں وقف کیتا سی اے مسجد نبی وچ میرا آنا بند کر دیتا ہے اے میں نال دا مکان لے کے وسیع کیتی سی آ فرماندے نے میں اپنے محاسن تے نہیں سن دسنے لیکن اس موقع تے تانوں دس رہا تسی مینوں کیوں قتل کرنا چاہندے ہو کسے بندے نوں تین وجہ تو قتل کیتا جاندا ہے یا تے اونے زنا بدکاری کیتی ہوئے اونوں قتل کر دیتا جاندا ہے یا او جناب کسے نوں ناحق قتل کرے اون دے بدلے وچ اونوں قتل کیتا جاندا ہے جا اسلام تو پھر جائے مرتد ہو جائے میں تے اج وی گواہی دینا اشہد اللہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمد عبدہ و رسولہ اے باغی جناب خاموش ہو جاندے نے جواب کوئی نہیں ایکو ہی آواز ہوندی عثمان خلافت چھوڑ دے عثمان فرماندے نے جان جا سکدی اے خلافت نہیں چھوڑاں گا اللہ اکبر مکان تو نیچے اتر کے تھلے آ جاندے نے پیارے علی نو پتہ لگے باغی عثمان نو شہید کرنا چاہندے نے گل سن آبے ذر نہ لکھن دے قابلے مکان دروازہ عثمان دا اے پہرے دار حسن کھلوتے نے پہرے دار حسن وا عثمان میں تیری عصمت تو قربان جاواں پیارے حسین کھلوتے نے اور بھی صحابہ کھڑے نے صحابہ آندے نے عثمان جی اجازت دیو نہ باغیاں دا مقابلہ کرو تے آپ نے کی فرمایا میں نبی دے شہر مدینے وچ لڑائی دی اجازت نہیں دیاں گا اے امن والا شہر ہے عثمان دی جان جا سکدی ہے مدینے وچ لڑائی دی اجازت نہیں دے سکدا ہائے دن تے دن ایام تے ایام گزر دے جا رہے نے اما جی ام حبیبہ رضی اللہ تعالی عنہا زوجہ محترمہ نبی پاک دی ام المومنین اما جی ام حبیبہ نو پتہ لگدا ہے کہ عثمان دا پانی بندے مشکی دے وچ پانی لے کے اوندے نے بڑے بڑے مظلوم ہون گے مظلوم مدینہ دی وی گل سننا 40 دن کم از کم ہو گئے نے پیاسیاں اللہ اکبر برگبیرہ اما جی ام حبیبہ سواری تے پانی لے کے آ رہی ہیں انہاں ظالماں نے نیزے مار کے او مشکی دا پانی دا پھاڑ دیتا ہے پانی عثمان تک نہیں پہنچیا حضرت علی نو پتہ لگا رضی اللہ تعالی عنہ مشک پانی دی لے کے جا رہے ہیں انہاں نیزے مار کے مشکی دا پھاڑ دیتا ہے پیارے علی نے اپنا امامہ اتار کے بھیجے پیارے عثمان جی میں تے آ رہا ساں پر باغیاں نے نہیں پہنچن دیتا
ਆ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕੋਈ ਗੱਲ ਨਹੀਂ, ਅੱਲਾ ਨੀਤਾ ਨੂੰ ਜਾਣਦਾ, ਮੈਂ ਨੀਅਤ ਨਾਲ ਰੋਜ਼ਾ ਅਫਤਾਰ ਕਰ ਲੈਣਾ। ਹਾਏ ਅੰਮਾ ਜੀ ਨਾਇਲਾ, ਇਹਨਾਂ ਦੀ ਸੋਜਾ ਮੁਹਤਮਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਨਾ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਨੇ, ਉਸਮਾਨ ਜੀ ਤੁਹਾਡੇ ਚਿਹਰੇ ਦੀ ਸਰਦੀ ਵੇਖੀ ਨਹੀਂ ਜਾਂਦੀ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਬੀਰਾ, ਇੱਕ ਪੁੱਛਣ ਵਾਲਾ ਪੁੱਛਦਾ, ਉਸਮਾਨ ਜੀ ਜਦੋਂ ਤੁਹਾਨੂੰ ਭੁੱਖ ਲੱਗਦੀ ਹੈ ਉਦੋਂ ਕੀ ਕਰਦੇ ਹੋ, ਜਦੋਂ ਤੁਹਾਨੂੰ ਪਿਆਸ ਲੱਗਦੀ ਹੈ ਉਦੋਂ ਕੀ ਕਰਦੇ ਹੋ? ਮੇਰੇ ਉਸਮਾਨ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਜਦੋਂ ਮੈਨੂੰ ਭੁੱਖ ਲੱਗਦੀ ਹੈ ਮੈਂ ਅੱਲਾਹ ਦਾ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਨਾ, ਔਰ ਜਦੋਂ ਮੈਨੂੰ ਪਿਆਸ ਲੱਗਦੀ ਹੈ ਮੈਂ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਨਾ ਵਾ ਸੁਬਹਾਨ ਅੱਲਾਹ। ਔਰ ਲੰਘਦਿਆਂ ਲੰਘਦਿਆਂ ਗੁਜ਼ਰਦਿਆਂ ਗੁਜ਼ਰਦਿਆਂ 40 ਦਿਨ ਦੇ ਕਰੀਬ ਹੋਣ 'ਤੇ ਪਹੁੰਚ ਜਾਂਦੇ ਨੇ, ਅਤੇ ਜੁਮੇਰਾਤ ਦਾ ਦਿਨ ਆ ਗਿਆ, ਮੇਰੇ ਉਸਮਾਨ ਬੈਠੇ ਬੈਠੇ ਨੀਂਦ ਆ ਜਾਂਦੀ ਹੈ, ਊਂਘ ਆ ਜਾਂਦੀ ਹੈ, ਖਾਬ ਆਉਂਦਾ, ਅੱਲਾਹ ਦੇ ਰਸੂਲ ਟੁਰੇ ਆਉਂਦੇ ਨੇ, ਸੱਜੇ ਸਿੱਦੀਕ ਹੈ, ਖੱਬੇ ਉਮਰ ਬਿਨ ਖਤਾਬ ਹੈ। ਆਗਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਉਸਮਾਨ ਪਿਆਰਿਆ, ਅੱਜ ਤੈਨੂੰ ਕਈ ਦਿਨ ਹੋਏ ਨੇ ਰੋਜ਼ਾ ਰੱਖਦਿਆਂ, ਕੱਲ੍ਹ ਤੋਂ ਰੋਜ਼ਾ ਹੋਵੇ ਕੌਸਰ 'ਤੇ ਆ ਕੇ ਅਫਤਾਰ ਕਰਨਾ। ਮੇਰੇ ਉਸਮਾਨ ਸਮਝ ਜਾਂਦੇ ਨੇ ਮੇਰੀ ਸ਼ਹਾਦਤ ਦਾ ਵੇਲਾ ਆ ਗਿਆ, ਸੁਬਾ ਜੁਮਾਤੁਲ ਮੁਬਾਰਕ, ਇਹਨਾਂ ਮੇਰੇ ਉਸਮਾਨ ਦੇ ਜੁਮੇ 'ਤੇ ਪਾਬੰਦੀ ਲਗਾ ਦਿੱਤੀ ਹੈ, ਔਰ ਮਿੱਠਾ ਪਾਣੀ ਵੀ ਇੰਨਾ ਬੰਦ ਕਰ ਦਿੱਤਾ, ਅਤੇ ਮੇਰੇ ਉਸਮਾਨ ਕੜਵੇ ਪਾਣੀ ਨਾਲ ਗੁਸਲ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਹਮੇਸ਼ਾ ਤੈ ਬੰਦ ਬੰਨਿਆ ਕਰਦੇ ਸਨ, ਲੇਕਿਨ ਇਸ ਮੌਕੇ 'ਤੇ ਪਜਾਮਾ ਸ਼ਲਵਾਰ ਵਗੈਰਾ ਪਹਿਨ ਲਈਏ, ਕਿਰੇ ਮੇਰਾ ਸ਼ਹਾਦਤ ਦੇ ਮੌਕੇ 'ਤੇ ਸਤਰ ਨਾ ਖੁੱਲ ਜਾਏ, ਕੱਪੜੇ ਵੀ ਤਬਦੀਲ ਕਰ ਲੈਣੇ। ਜੁਮੇ ਦਾ ਦਿਨ, 84 ਸਾਲ ਮੇਰੇ ਉਸਮਾਨ ਦੀ ਉਮਰ ਹੋ ਗਈ ਹੈ, 12 ਸਾਲ ਖਿਲਾਫਤ ਦੇ 12 ਦਿਨ ਘੱਟ ਨੇ, ਤੇ ਜੁਮਾਤੁਲ ਮੁਬਾਰਕ ਦਾ ਦਿਨ ਹੈ, ਔਰ ਮੇਰੇ ਉਸਮਾਨ ਨੇ ਕੁਰਾਨ ਖੋਲ ਲਿਆ ਏ। ਕੀ ਖੋਲਿਆ? ਜਾਮੀਉਲ ਕੁਰਾਨ, ਕੁਰਾਨ ਨੂੰ ਜਮਾ ਕਰਨ ਵਾਲਾ ਪਿਆਰਾ ਉਸਮਾਨ, ਇੱਕ ਕਰਾ ਤੇ ਮੁਸਲਮਾਨਾਂ ਨੂੰ ਇਕੱਠਾ ਕਰਨ ਵਾਲਾ ਪਿਆਰਾ, 44 ਲੱਖ ਮੁਰੱਬਾ ਮੀਲ ਦਾ ਅਮੀਰੁਲ ਮੋਮਿਨੀਨ ਕੌਣ? ਨਬੀ ਪਾਕ ਦੀਆਂ 2 ਬੇਟੀਆਂ ਦਾ ਖਾਮਦ ਪਿਆਰਾ ਉਸਮਾਨ। ਕੁਰਾਨ ਖੋਲ ਲੈਂਦੇ ਨੇ, ਬੋਲੋ ਕੀ ਖੋਲਿਆ? ਉਹ ਕੁਰਾਨ ਵਾਲਿਓ, ਬੋਲੋ ਕੀ ਖੋਲਿਆ? ਜੁਮਾ ਤੇ ਲੰਘਿਆ, ਅਸਰ ਦਾ ਟਾਈਮ ਕਰੀਬ ਹੋ ਰਿਹਾ, ਬਾਗੀਆਂ ਨੇ ਮਕਾਨ ਦਾ ਮੁਹਾਸਰਾ ਕੀਤਾ, ਤੇ ਮੇਰੇ ਉਸਮਾਨ ਨੇ ਕੁਰਾਨ ਖੋਲਿਆ, ਆਂਦੇ ਨੇ ਅਲਹਮਦੁਲਿਲਾਹ ਰੱਬਿਲ ਆਲਮੀਨ ਅਰਹਮਾਨਿਰ ਰਹੀਮ ਮਾਲਿਕ ਯੌਮਿਦ੍ਦੀਨ ਇਯਾਕਾ ਨਅਬੁਦੁ ਵਇਯਾਕਾ ਨਸਤਾਈਨ ਇਹਦਿਨਾ ਸਿਰਾਤ ਵਲ ਮੁਸਤਕੀਮ ਸਿਰਾਤ ਵਲ ਲਜ਼ੀਨਾ ਅਨਅਮਤ ਅਲੈਹਿਮ ਗੈਰਿਲ ਮਗਜ਼ੂਬਿ ਅਲੈਹਿਮ ਵਲ ਜ਼ਾਲਿਮ। ਮੇਰਾ ਉਸਮਾਨ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਦਾ ਪੜ੍ਹਦਾ 14 ਗੁਰੂ ਪੜ ਜਾਂਦੇ ਨੇ, ਕਨਾਨਾ ਬਿਨ ਬਸ਼ੀਰ ਦੀਵਾਰ ਫੈਲਾ ਕੇ ਅੰਦਰ ਆ ਜਾਂਦਾ, ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਹਸਨ ਐਨ ਕਰੀਮ ਐਨ ਖਲੋਤੇ ਨੇ, ਸਿਹਾਬਾ ਵੀ ਖਲੋਤੇ ਨੇ, ਇਹ ਪਿਛਲੀ ਸਾਈਡ ਤੋਂ ਇਬਨੇ ਹਮਰਾਨ ਵੀ ਆ ਜਾਂਦਾ। ਹਾਏ ਤੇ ਮੇਰੇ ਉਸਮਾਨ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਦੇ ਪੜ੍ਹਦੇ ਇਸ ਮੁਕਾਮ ਤੇ ਆ ਗਏ ਨੇ, ਫਾਇਨ ਆਮਨੂ ਬੀ ਮਿਸਲੀ ਮਾ ਆਮਨ ਤੁਮ ਬੀ ਫਾਕਾ ਦਿਹਤਾ ਦਉ ਵਾਇਨ ਤਵੱਲਉ ਫਾਇਨ ਮਾ ਹੁਮ ਫੀ ਸ਼ਿਕਾਕ ਫਸਾਇਕ ਫੀ ਕਾਹੁਮੁੱਲਾ। ਕਨਾਨਾ ਬਿਨ ਬਸ਼ੀਰ ਆ ਕੇ ਸਿਰ ਵਿੱਚ ਲੋਹੇ ਦੀ ਲਾਠ ਮਾਰਦਾ, ਖੂਨ ਨਿਕਲਦਾ ਤੇ ਕਿੱਥੇ ਡਿੱਗਦਾ? ਉਸਮਾਨ ਦਾ ਖੂਨ ਡਿੱਗਾ, ਉਮਰ ਦਾ ਖੂਨ ਡਿੱਗੇ ਤੇ ਮੁਸੱਲੇ ਤੇ ਹੁਸੈਨ ਬਿਨ ਅਲੀ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ ਦਾ ਖੂਨ ਡਿੱਗੇ ਤੇ ਕਰਬਲਾ ਵਿੱਚ ਡਿੱਗੇ, ਪਿਆਰੇ ਅਲੀ ਦਾ ਖੂਨ ਨਿਕਲੇ ਤੇ ਕੂਫੇ ਦੇ ਮਸਜਿਦ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਗਿਰੇ, ਉਸਮਾਨ ਦਾ ਖੂਨ ਨਿਕਲੇ ਤੇ ਕਿੰਦੇ ਤੇ ਡਿੱਗੇ। ਅੱਜ ਵੀ ਤੁਰਕੀ ਦੇ ਅੰਦਰ ਉਹ ਕੁਰਾਨ ਪਾਕ ਮੌਜੂਦ ਹੈ, ਉੱਥੇ ਖੂਨ ਡਿੱਗਦਾ ਤੇ ਮੇਰੇ ਉਸਮਾਨ ਪੜ੍ਹਨ ਫਾਸਾ ਯਗ ਫੀ ਕਾਹੁਮੁੱਲਾ। ਮੈਨੂੰ ਮੇਰਾ ਅੱਲਾ, ਮੈਨੂੰ ਮੇਰਾ
سانو ساڈا اللہ کا بھی ہے. اے جناب تے وار کر دے جا رہے نے خنجراں دے تے میرے عثمان نو انج ذبح کیتا جاندا ہے جویں گائے نو ذبح کیتا جاندا ہے. میرے عثمان اے وار برداشت کر دے جا رہے نے تے نال آندے نے صبح نا ربی العظیم بسم اللہ توکلت علی اللہ. بیوی ویندی اے اے الفاظ میرے عثمان پڑھ رہے نے اے خنجراں دے تلواراں دے وار کر دے جا رہے نے. بیوی دوڑ کے آندی اے اپنے خامت تے گر جاندی اے. اے نہ ظالماں نے والا تو پگڑ کے مائی نائلہ نو پیچھے سٹھیا اے ایک تلوار مار دے ہاتھ دیاں چار انگلیاں وی کٹ جاندیاں نے. اللہ اکبر کبیرہ ایک میرے عثمان دی چھاتی تے چڑھ جاندا اے. خنجراں دے وار کر دے کم از کم نو خنجر نے سینے تے مارے نے تے آخری ویلے تے آخری سانسے میرے عثمان دے نے فاسا یکفی کہم اللہ. ادھر والے ہو ادھر والے ہو باہر سین والے ہو فاسا یکفی کہم اللہ وہو السمیع العلیم. میرے آقا فرماندے نے جویں بندہ دنیا تو جاندا کل قیامت والے دن اونجی اٹھایا جائے گا او میرا عثمان جدو اٹھے گا تے قرآن پڑھدا ہی اٹھے گا سبحان اللہ. ایک لاہور دے اندر شہید ہوندا ہے حبیب الرحمن یزدانی شہید رحمت اللہ علیہ قرآن سناندا سناندا بم دا دھماکہ ہوندا ہے تے شہید ہو جاندا ہے. اوندا قرآن میں گواہی دے گا سبحان اللہ. ادھر میرے عثمان گر گئے نے جامع شہادت نوش فرما رہے گئے نے. مائی نیلا نے آواز دیتی صحابہ اندر آندے نے اللہ اکبر کبیرہ میرے عثمان نو شہید کر دیتا گیا ہے. 84 سال عمرے خلافت دا 12واں سال تے 12 دن کٹنے جمعہ دا دینے. اللہ اکبر کبیرہ نا باغیاں نے اعلان کیتا ہے اسا عثمان دا جنازہ بھی نہیں ہون دینا اسی عثمان نو جنت البقیع وچ دفن بھی نہیں ہون دینا. 3 دن میرے عثمان دی لاش مبارک پئی رہندی ہے. اماں جی ام حبیبہ رضی اللہ تعالی عنہا نبی دے دروازے تے اندیاں نے اعلان کر دیاں نے او باغیو عثمان نو دفن کرن دی اجازت دیو ورنہ نبی دی بیوی تواڈے خلاف لڑن واسطے نکلن لگیاں. اے باغی تھوڑے جے نرم پیندے نے تے رات دا ویلے میرے عثمان نو انہاں کپڑیاں اندر اٹھایا جاندا ہے کفن نہیں دتا گیا او جڑے کپڑے پائے نے رات نو جنازہ اٹھایا گیا ہے. پر اے باغی کڈے کو سالم نے بےمان جڑے نے رستیاں وچ کھڑے نے او کسے دا جنازہ جاندا ہے اون دے اوتے گلاب دیاں پتیاں نے چھاور کیتیاں جاندیاں نے چمیلی دیاں پتیاں نے چھاور کیتیاں جاندیاں نے خوشبو دے چھڑکاؤ کیتے جاندے نے. میرے عثمان دا جنازہ جا رہا ہے ظالم پتھر مار رہے نے اے ظالم پتھر مار رہے نے. ہائے ہشے کوکب اک باغ اے او وی میرے عثمان دا ہے او جنت البقیع دے بالکل نال قبرستان دے اوتھے جا کے صرف 70 بندیاں نے میرے عثمان دی نماز جنازہ ادا کیتی ہے. حضرت زبیر رضی اللہ تعالی عنہ نماز جنازہ پڑھائی ہے قبر کڈ کے تے پیارے عثمان نو دفن کر دیتا گیا ہے. مٹی پا کے برابر کر دیتی گئی ہے قبر دا نشان وی اوپر نہیں رکھیا کرے باغی قبر دی بے حرمتی نہ کرن. اماں جی نائلہ دا چہرہ مبارک روزہ رسول وال ہویا تے فرماندیاں نے اللہ دے رسول جی اج تہاڈا عثمان چلا گیا ہے. اللہ دے رسول جی اج تہاڈی رقیہ دا خام چلا گیا ہے اج تہاڈی ام کلثوم دا خام چلا گیا ہے. اللہ دے رسول جی او عثمان چلا گیا ہے جنوں 20 مرتبہ تساں جنت دی بشارت دیتی سی اج او عثمان چلا گیا ہے جن نے مسجد نبوی وسیع کروائی سی اج او عثمان چلا گیا ہے جن نے کنویں دا پانی اسلام
نام واسطے اللہ دے نام تے وقف کیتا سی. اللہ اکبر کبیرہ. میرے عثمان نو دفن کیتا گیا ہے. آواز آندی ہے کہ اے لوگو تسی قرآن پڑھ دے رہو گے, عثمان دی یاد دیپ روشن کر دے رہو گے. 18 ذی الحجہ اس مہینے دی 18 تاریخ ہے. پیارے عثمان مظلوم مدینہ, شہید مدینہ, نبی پاک دے دورے دماد دفن ہو گئے نے. فائن آمنو بی مسلم آمن تم بھی فاقا دہتا دو وائن تولو فائن رما ہم فی شکاک فاسا یک فی کہم اللہ وہو السمیع العلیم. اللہ جتھے پیارے عثمان لیٹے نے انہاں دی قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے. مل کے آمین آکھو. اے ذی الحجہ دا مہینہ ہے, عظیم شہادت دا سانحہ پیش آیا ہے. اور انشاءاللہ الرحمن جب تک اہل حدیث دیوبندی بریلوی مسلماناں دا ایک ایک بچہ زندہ رہے گا, عثمان دا حیا بھی بیان کرتا رہے گا تے عثمان دا ایمان بھی بولو بیان کرتا رہے گا انشاءاللہ الرحمن. ذلیل ہو جان گے, رسوا ہو جان گے جڑے حضرت عثمان نو ٹی وی تے بہ کے آندے نے کہ فلانی جگہ تے پیچھے رہ گئے, انہاں دیا غلطیاں کر دے نے. اور انشاءاللہ کی ہو جان گے. وما علینا الا البلاغ المبین.